ابو يونا طلقها بسلام وتحية، وعلى لسان الازعر السوري النسخة الاصلية اسد الشبل ختيرية 39. فيكم بعدالة 60 بيني وبين طيز الحدث شنيدر ابن الحل عارب موتى موتاه. وين بلشت العدالة؟ صبركم يا روحي، صبركم صبركم. ها بويا هذا استمرينا. غلط حكام، خربط ابطال، استمروا ما بيقولوا نقطة لحد الآن. انطيتهم عند المنجنيق، منجنيق هي خربطة من عند الحكم. استمرينا استمرينا استمرينا، ما بحد عليه لا نقطة ولا شيء. كان طيز ابن الطيز شنيدر ابن الحلة لطش بالبصمة. وين البصمة؟ مسحها دحاج ابن المنيوكة، مسحها. هذا أكبر دليل، مسحها عارب أخته، مسحها. حكينا اسمع حكم ثواني اقطعها، حكم تكة اكسروا أبطال، حكموا قال اكسروا، حكوا اعترف بخضوعه، دبينا كسرت 30 تمام، بدي الخضوع لفلان فلان تمام. مشينا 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 مشينا، لسه حكم عم يسجل، انت لم تعد مشرفا. دحك خلكم روحوا تفاعلوا متشاهدا. جاب اصحابه من كلمة لكلمة، كلمة لكلمة. زعل السوري تمام. كاروني دز خضوع، دز خان، اعطيني اسم خصم ملك، كتابة مو بصمة. الازعر السوري خضوع منه، طيز الحدث من طيز 39 خضوع حجي. عبرت عليكم كم مايك. خضوع منه الازعر السوري. خوات القحبة دبم خضوعي، تزوير بتزمير، كله تزوير بتزوير. ونجي هلا للخاص بيني وبين حكم تبعي هارون ديري اسد فرقة 39 وقائد. طفي اللحن، اسمعوا يا بعد روحي. يا بعد عمري، ونجيكم عدالة 60 ما بين الأبطال، ما بين البطل ابن البطل أزعر السوري، وما بين البطل ابن البطل. أي بطل ابن بطل؟ مع احترامي يا القائد، بس عينيك أخته من بين الشوديد، هذا بطل؟ شنايدر كبير الحلة. ويا بعد عمري ونقول لكم تم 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 خضوع شنايدر ابن الحلة. والسبب يا بعد عمري لطش بالمايك منافش وابو شلاش يا بعد عمري. وهذا الشيء معروف بالجو السوري، لطش خضوع. ويا بعد عمري والكاظ المايك زعيم الساحة العربية وقائد منصة الختيارية البارون الديري. استمع للحن. كان ما حد يقول تزوير بعد روحي. اسمعوا. شلون من الاشراف؟ ليش شلوني من الاشراف؟ اريد اعرف. شالوه من الاشراف. صور العداله وصور الخضوع، صور العداله وصور شالوني حتى لي حجيت دبلي بسمة خضوع هون لعيون حسون من بجي وفرقة حجي. هي اللهم اني حكيت وصورت وكل شيء. ها ابويا شيء اكيد مايك والشان قاض لكم المايك، سقار العرب وشتال الظلم، الازعر السوري النسخة الاصلية شبل فرقة الختيرية 39. ودائما فريق استمروا اذا هيك الجو انيتش اخته. يلا goodbye.